أبز حلفة غلط عمت استفعل سب لأن زخونة مرجسي نيرويو نسخهم كلتهم بقول كجن في الله عبتي مس حزب تجراي مدن قاعد نبرة أبسفل عليه سلام سلفيخون أبسفل عليه سرحات ولاون مس تجارب صرحوا صنيحهم يهم خمو نخد قبرز درخاكم بقول كي انتايو أتورزنا بحريتك وهبك عاد مجمرة أنا ناتي تمكرو أبزاد حلفت ناي تشينكت وان أبقرنا أفريقيا فلايكا أبتقراي ناب إرتران تتزبقسني والحنتي كالي كنبلاين خلينا نستيو تورار ناي سياسيو تورار ناي سياس أبتقراي أدفع وراري نيرو نسياس كابنك أمودما حالي وانجرنا لنا هجي بزعبين بزقددن أقابو نتي عندرا ناي تفات يكايدو له وأمو انتايد أقبر أو ورقة بالسفرة راح ديغات انكاسقت لك بقبريق انكاسقت لك أبزبل حطو عتنا مسقلب صوتنا هو نحجز عقمنا ذف كدلنا نحجز أم بالمدمدم تأتينا سلازي تحجز كبمتاي مو كنتصر ወይ ብምንታይ መገዲ ይኸይድ ዝብባዕ ለምሳሌ እዚኣቶም ኮ እቲ ዘካይድዎ ዘለዉ ኩነታት እቲ ዘለዎም ኩነታት ኣዝዩ መሪር እዩ ናይ ጥፍኣት ጉዕዞ እዩ ዝኸይድ ዘሎ ስለዚ ብግብሪ ብገንዘብ ይኹን ብሓሳብ ይኹን ንሓግዝ ኢሎም ዝተበገሱ ብውልቀ ደረጃ ነይሮም እዚ ንኣክቦ ኢልና ብስም ሃገር ንግበሮ باسم إيرتران نقوله باسم إيرتران تأكيبنا دما زجبرنا نجرا وحاجة زالو أبزي كزارو أيضا لين اتحسابي قداسي اتحساب انتايو بسومنكم زبلوه مخنياتو زي أب إيرترا أب سوري أب تجرا استخير تفات ممكن دو بحاجز نايولك أسبات إيرترانسي علمون تخونه كتحجز زجباك صح زي جبرتو نجري زلو ማለት ሲ ተሓገዝ ሰፊሕ ሓገዝ ዘደልይ ግን ንሕልናና ዘቕስል ነቲ መሰረታዊ ጽልኢ ንምፍጣር ዝተበገሰሉ ብዘይካቲ ናይ ጥፍኣት መስርሕ ናብ ሰላም ናብ ዕርቂ ናብ ሕውነት ንምቕያሩ ዘበገሶ ሓሳብ እዩ ኢሳያስ ጽልኢ ክተክል እዩ ነቂሉ ኣብ መንጎናን ኣብ መንጎ ህዝቢ ትግራይን ንሕና ከዓ ነታ ንሱ ዝተኽላ ጽልኢ መንደቕ ምፍራስያ ነዛ ሓሳብ እዚኣ ኸ ብምንታይ ንገብራ ንዝብል ኣብ ሰላማዊ ሰልፊ ትሳተፍ ምስ ተጋሩ ሓቢርካ ትቃለስ በቲ ንሶም ዝገብሩ ኣገባብ ምክንያቱ ትጸላኢ እቲ ናትና ጸላኢ እዩ ነዚ ጸላኢ እዚ ከዓ በቲ ዝከኣለ ከም ኣገባብ ክትቃለስ ግቡእ ኢልና ስለ ዝርአናዮ እወ ሓቅኻ ኢኻ ዝገበርናዮ ተግባራዊ ስራሓት ኣሎ ኣብዚ ክዝርዝሮ ኣይደልን ብኻልእ ኣገባባት ብዙሕ ተዘርዚሩን ተባሂሉን ኣሎ ንሱ ኣክል መስለኒ يغني رأي ترزنة أتوقع أبزي نعاها قومون خدقبر زدرخة كان نجار نحرار له خينو نخدقالس عدل كفكا يا بتعمي إذا ناي كلتنا مقرب بتعمي تزمت ذر حتتات حسابات انسي نوعي زوسد بتعمي أقدس خينو مدرخه خينو نهوت زدحني إذا حتتات زي نيرزرا نخطفن هم حزب مالتي حزب إرزرا نخطفن حزب تقرايون كومو زخيد مقدي انت تمحيشو انت تعريو هيوت انت زي كوينة خانا بطفقات زخيد حتوتات تلعل زلها مالتي انت مالتي ايه very important اقداسي اني رأنا هجي بود بدرجة خمز بالكايو كونينا خمخنان بزح زحالفة نقر يلن قن كم أبالات مالتي بزح نقبرين بول قناع رمزي رزانا زبالو ناتي بقى نوحي سول غني انت انسلك اخبا كنت شعن شمانتا ابزح حالفة حدا قازت انيانا دانيال ጋዜጠኛና ኤርሳት ምስ አንቶኒዮ ኢንተርቪው ያገበር ነበር ታሪخ نحن بكل تشحن شمنتن نزل سلام زخينا يعني كل تشحن شمنتن جينا خلو شعود تقبلنا بتقراي كأنه صركا بزن ودبات بزن ناتنا شعو ولا نا ودبنا زنورون قالن تاريخا ايت خاتاتلنا يون مخناتو دليتاتو ما يكونن انت زي كوينو بكل تشحن شمنتنيو تي قلاحته خبروا زخالكم مخناتو نبيت بيت مرت عيدم
إنا بتصحنا بيت مرت عيدر 57 قالوا بنفرت تدبدبلي سلازي أب إرتراون كم تجرو خوني خيل دبدام نيرو خوني خيل سلازي نحنا نمر السراس مالتي سلام أمانجو خلت حزبي أمانجو حزبي إثيوبيان إرتران فلاك أمانجو أمانجو حزب تجراين حزب إرترانسي ما قدنا سلام خفتلنا خينا جروب خينا مالتي دحرقوا بقى أنا سورة بايتو جروب خينا أنا لما بومبرم ننا ممرح مالتي نقصت أجاي مختلو أبل مريحنا تنالو أب جرمن كنا خيناسي كم نعم عصرت خلنا كتماتات بس إحنا سلزم تاي مالتي نسلامي شعور انت خاني بيدحرقوا انت خانا قد مزوق مزم عبيت سبب السلطان ذلو أب مقالة تراخيب قد موق خلت شعن أسرع مس قتاچ وردهون مس ود وردهون مس عالم قبر وهدهون أو تراخيبنا مالت ودينا ناي سلام رؤيتات مالس عن كافير أخلهم أدنى قدم قد يفكاتنا قدم كم زبل خاي بزح نجارات قبره خمس خول كم زعمنا تبقى ولا حزبي تايلو أنا مثلا كحزب عند نجارات مش مساخم سيلهم نبي حق السيرس إن حلقهم كمسي أكن دخون كمان كان قال سن خليله تايدر خبنا لنا عين أبتدوا بس لازلوا تعاطينا نتفق إني نازل لنا إلى من أمس لازم تايم سلك أب حنقول إذا أتوي ناتنا أنت توسخوا سلام خوني خلي ويزبل الآن نيرة مالتي لذي أبدأنا علة أسرخ أنت إلى مثلا بالزعبال الله ونتنا عتيتنا تزبس اللي خمس ترى بتقرأ زعبال الله ونت كمان أمن قلنا مسحتنا زي تدس ورد أنت إلى قالوا بزعبال الله ونت له كاب قال يوم راحتنا حزبكم بارك بعد الأساس إحنا نحيشين بنات بزملكت هذا من أنت خوني نات عرفنا بمحرقون بقاله كم يعجبتنا هجي ونزقير رايكون هجي خايلو ما إذا حلف حليفو هجي لو نتكم أبشر زأتوي أنا خيط فزي دكس قال سلذ الله بحبارك نقال سناي لهم صبق النخل سلذ أنت أذبل كذا لو خام أنت بجسناتي بزح ما بجسي لحارة ناي سلام رئينا نحصر جزي تقول له حزب خص عمن قال رئينا زيادة حقوشنا نزيات عنكف سلذ الله زوار أركا دلايبون وانون سياس مهون سلذ فلتنا نحنا أبز قداي زخنا تحبابر إلنا مالتي سلذ تقداسي بتاع متخالف كل أنت الصعب بتاع متطبق نيرو بتاع أنت وزبل خوي كل حزب خمس ناتنا غير أنت زخون خم يطبق مخنا نحن أمبار خلتنا نجاري تحدي نصل ونقود لنا وخم بمقبر ناس نصل ونقود لنا كاب جنزبنا مسكالوت بنت حبار بموسع كاب بتاع جميل خم نقبر على أنا مالتي بزح قداس زخنا نجارات نقبره أبتنا إذا مثلا تجري نجلن كجلة سلذ خير إذا زبل كأجن إذا زوج أنا نجر نهزمنا خن بلين نتصل خنا فرس نأنا إذا تكلم كا نأنا لكن خموتي دحنو حولنا تفتر أكن تصلي إذا أسمون بواجنا إزسر إذا تقول من ذل هزمنا من إسايكر دوام ذل كل بناتنا تفقت حدناتنا إثيوبيان تخوين قلن تخوين زخوان زقبر إذا بناتنا تفقت نأنا يسأل أنا نهزم إيرترات على إلى أنا مش ملكاوي مش ديكتاتور طرح السلطان زنبر نهزم زي خمنتاي مخان بزي قدس يسأل أنا إن فاكت تصلوا لي خال تعنا زلوا سبا أيكون زمرعة زلوا زهاجر سلزي نحن خنا دقاقة في زلنا هجون انتخونه تمالته نزل له وريد زل أب تقرأ وريد زل له جودي سؤال كاب معدة زي كونه شنبوز خوانا نجارات وريدي مغنياتهم تاريخ أيو نا إساس حيلي نا إساس فلان تزهل أب ولا حنت من قبر زبل عقبة هلن وأنو أنا إذا طفأت زين إحنا إلى مبارخنا راسارسنا تزبل أجاكم كنبل مش نجارات أبعيل قصري شو تنسل نسلو ويقرأ تنسل نسلو زيهم كم أنتم زين نتبع على خيط هجون انتخونه كم تعان توز بلكا جناي خناتات زل ولا سراوتنا أريد رخاب تجراي ونا يوصلنا له سلازم تأذب زلهم مسلكا نحنا خوف نقبر كلنا نخلي هذا كم حزبنا كم قربت كم حونا حزبي حقازينا كوي زجر مكا كوي بفلا أنسي ناي كوب تعمل زجر مكا إجزاء سلاز وصل زلهم إمبر أنسي مسم حرقة تواجئس قاب يمن لرجع كلا كل عينة مالتنا ناي أبويسي ترسراوتهم قتلهم رسالات قتلهم قبل كخلوا من 770 ساعة تنسب أبعد قيع ترشنا من مزيوم كوينو كوين مزيوم فتوتنا مزيوم أنا زدقفو أبقى ست زدقفنا كنسدز تقبلنا كو إذا الرمزل إذا كو ديزاستر ذخونا نقر سلا ذخونا حزب إيرترا تطو قبل نيرو نسر عزيز تطو قبلو نيرو في الجيخ أمبار تقبري مقبارس تقبري نحن غنتاي نبل طعيات إيرتروان كم ذلو نرق لنا عدل عبد رخبنا له نزارب ندقف نحزب تقراي جذب عبد رخبنا له ندقف نحزب تقراي إذا كله قدر له سلذي خمانا أمسولو تقارخ أسلذ له بحبار كنا
بحبار كوينا نزل إخنا فرس نخيل على إذا بزلوا سلازي كبدي تكون تات نقول فصفحي جن أبدأ أتأخلني قنلي حراي صبو أتو تركو أتورزن أنا بخون كملس خابزي حزني هذا النارس كي وسأنا تي حلفة كل التعاملات بإثيوبيا كينات خير سنحيو أبز تفاعل أجات أمي ولك أملاخي يسياس يكون كارلوت زرقا قمو زربالو سنتاي زبل أب إثيوبيا خاطو زقبروم تين إثيوبيا خيت باتاتن ويكاني إثيوبيا بحدقاس لزرلا نا إثيوبيا بتسان كاني أنصار ربحهم مخانيو خابز قاعد زماني تفاعلي ولا دحيرو مالتي دحرزي ناي بريتورياون إثيوبيا الحنايا ندابولو خم حدا ناي عوت بروباغندا دقاقي مزاربو نقرالو تي أبز حتو زمس حانتي منسيا زنس سنة هاجر ولا حانتي زي بلا بقطبة يقوم تحت أرضي بقول زي دخمت هاجر بهزبي درجان كتر يقول لها بتين فولتو 4.5 مليون هزب ترايزر له هاجر نحنت 210 220 مليون زر له هاجر نمنتا ياخذ الحنا تدليو بكله ملاي كتر يقول لها بحق علامة هقدف كان إثيوبيا نمدحاندي ويس إن هزب إثرا نمسمات ويون كال علامة زر له وي أبز ملايز انتهت بالتقل أدرزن ومشم كلنا إسياسن أقافورتون زقر من ديو أبحادك زي إسياس ويدا ناي نفحيتو ملكع زلو بوليتيكاي وتزاربن سرح نمبر إثيوبيا فح كتبليا إلو كوي فكر نيري مدر نيرو حجيخا حاليوت ناي إثيوبيا ناي هزب إثيوبيا حادنت إلوم دقفت نعوينا إلوم مجرحهم حكاها إذا قلنا انتهي يكونوا لا عمتيو مدفان أمره هاي انت دا إساس إثيوبيا كدحنا زلو خوين دا خاقبر تقراي ويلوا تقراي كو أكال إثيوبيا سبار قفو نبرت سريقو نبرت انتا خاتلو زميتو نتعدي أنكلوا زلوكو أكالنا إثيوبيا دفنسو أبتخينات فيهم زلو سب أو مسبون أكالنا إثيوبيا التي زقبرو زلو بروباغندا ويدما زبلكايو بروباغندا السدما نتي سب نيرتراوي أمرو نمسلماتيو مخنياتو يسرح اللغاي نيتيوبيا حدنتا خمعبل إساس حدنت هزب إرترا زي عططو هزب إرترا كو أبزي وازي 5-6 مليون فرقو كوب دقي يزولو كاب سرعات نايزي كاب زي سرعات زهادم حيلو كوي أبي إرترا زنبر هزبو كاب 3 مليون عيبزيحني طفافتيفهم حسيوم حساسيوم كبزوعو يفوتون خونو حسوتي قن أطفينا يدرو سلازي نتا مرحل لخو تبهل حاجر حدنتا زيت أمره نعا چوقينو أطميو أسيرو إنا نبره بينو نتي صلو الحساباتو أب قبرنا تقبره وشتي إرترا إذا صلو الحسابات زي نيتيوبيا حدنت فتر هي يبليو تزأمن أمره نايو حق استدنس أمره يحجون انتخونه دناسي ديبريشن كالي يقولون بزعبات قداي زي كنزارب مخا دارقا أي متقبأنا نكوهنو سلمتاي إرترا دا حدنت سوري إساس دا حدنت ناي إثيوبيا يخون قدفو نسو حدنت ناي إرتراون زي سرح سبيو ناي إساس سرح وقي ناي إساس سرح عمز ناي إساس سرح حزباوي كونن طلعي سلازي نإثيوبيا حدنت كفتر الله أي كيلين يطرح يكونس حسي ذلو جن نتي مرزام حسوتو زرعمو
ኤርትራን ምህላዎም ከዓ ኣዝዩ ዘሕዝን ነገር እዩ ልብኻ ዘሕምም ነገር እዩ እንታይ እሞ ክንብሎ ከምኡ እቲ ሓቂ ከምኡ እቲ ዝገጥመና ዘሎ ከምኡ እቲ ዝፃበኣና ዘሎ እቲ ዘመተ ናይ ምፅባእ ናይዚ ስርዓት እዚ ኣብ ኣእምሮ ናይ ሰብ ዝሰርሕ ኣሎ ምክንያቱ ንዕኡ ዝደግሙ ከም ፓፓጋሎ ሰባት ኣለው ደድሕሪኡ ዝጎዩ ኣለው ዝጭፍሩ ኣለው ዝስዕስዑ ኣለው እንታይ እሞ ክንገብር ኢና እቲ ዘበኑ ከምኡ እዩ ሄኖክ ግን ነዚ ህቦብላ ሓሶት እዚ እንስዕረሉ መገዲ ንፍጠር ደኣ ክንብል ኣለና እምበር እዚስ ሓሶት እዩ ካብ ሓሶት ሓሊፉ ካልእ ክንብሎ ሓሊፍና ካልእ ክንብሎ ንኽእል ነገር የለን ምክንያቱ መሰረት የብሉን መሰረት ጥራሕ ዘይኮነ ብመሰረቱ ካብ ሓሶት ዝነቅል ፕሮፓጋንዳ እዩ በዚ ዝበልክዎ ድማ ሓቂ ኣይኮነን حراي صبغ أتورزنا أتذكر نباه متسي أب ساعات زي أبي كيف يازم نعمل زلوا هناك نتفوز قالوا نيشت حراي كسر وانتي انت مثلك وتزبلوا يتضحك حسودي هذا الناس امني فلت سلام امني فلت قال ازو كل سلاز بلو من قام يدلن غزي بلنا ግን ولا انت زخون يخبل دي ولا خو انت زخون بواغا من يمسلك بواغا من سي نتنبراي يزب زلو خان ولا حدنتنا ኢትዮጵያ تحلو ندحر ኮይنسي بمطفات ናይ መንእሰያት ኤርትራ ኮ ይገብሩ ነዚ ውን ንقبلዎ ንትግራይ ደምሲሱ ኮ ያ ተሓድነት ክገብር ምክንያት ጌም ኦቨር ዝብል ዘሎ ተሓድነት ደታገለ ዝብላ ፍጹም ሓሰት እንዲዩ ግን ሓሰት ካብ ኮነ ከዓ ዝብለካ ነተበራይሲ እዚ ኸ ይሓስብሎ በዛም ዝበል ዘለና ውሕዳት ህዝብሲ 120 110 ከም ዝበልካ ሓድነት ክሕሉሲ እዚ መንእሰይና ተናኽጠፍኣሉ ኦሬዲ ጠፊ እንዲዩ ጥፋእኳ ስለዚህ ንስ يخبل ولا خو انت خنس اذا سب حنقوله ما ياتن ምርት ሓድነት ጠቅላላ የለን ምዝሰብ ከም ዝበልኩ ካዮ ኣነ በቃ ጽሉል ኢልናዮ ጸላኢና ኢልናዮ ገለልናዮ እስቲር ዘጣቁን ገለታት ኣለውን ግን anyway እዚኣታ ዝበልኩዋ ናብ ሓሰባይ መጽያትለይ የቀነለይ ናብ ካልእ ንከዳረ حراي أتذكر أبي ساعات إذا أبي تيب يازم يعمل زلوا بوليتيكا وهاو بمنصر إيترا بخمي تريو بوزحات وجنات أمونغو أبي أحمدن إسياسن رسمي زي الريفيو زبلوا بسنك إسياس أبي تيب ياز وصلوا عن دار سجومتي إيترا خبز خونه جدين العلي أو حدا جاز زبلوا إيترا وجنات ونالو بزعبا زي ذلك ريتون تايب لايك على ساعات زي أمونغو عبن حوحاتن خير دلو ناي سلام قعزو خمون أمونغو ناي منجس خل تجراي مس منجس خلام حارة بزغربا جديد ترى زم كلهم كتريهم كلها بزحات وجنات أبي تأمتو ناي سياسي خون ويكات مدرت من أمونغو عبن سياسي نزبل في لاي بزحات إثيوبيان زبلو زلو إيو تراويان ون بسنكت سياسة بإثيوبيا زجبرو لعل زخون أوان سجات علىنا حبيرهم وين نب إتراخ موصل تقولوا له زبالك نايوز حس سجات علىهم أبزي ناتك الرأي همي عطوتكو يا ولك حكي زي أنا نايون الرأي إذا حدا قازي شبوت على إمبر هجود تمت عند وزبال كوكي سراوت الإيرترا خلت جراي ونايوز أنا له بزح بتاتا تقاط أتيرهم على حدا نزل زوج أماني مثلا كان ناي فيدرال سلطاني بتناي بروتيريا وعلى مسرد نزيهم كوبصهم انت خوينو ناي ابو قداي سلازي توقسي هلوي هجون انت خوينا هلو يسقع اكاي نمبالي خال اي كا تي اسلالفاني حيلتا تغيري هجي تتغيري زبلكا سياس مسمحاره تقراي مس اورومو يزر لا تخونتا سلازي ولا كان اورومو دغاف انت زي كنا ابي ازتات كلي اتزحزن نغركا زحل 3 عام تقالسنا زي كون زدقفنا 3 عام زدقفنا ود حوحات بحال مالتي ابرلما خونه بوغو خونه بزته خونه بسلام خونه ابناصنت إيرترا بمن زكات علنا زنبور حيل زي كسرنا يلا ندارج ما انت نايلو تطو زبلولو زكات علو على زواغو له ነገር ዘሎ ይመስለኝ ስለዚህ ተሐደጋለና ተሐደጋል ናምን ኩሉ ግዜ ዝሓል ማ አብላ ዓሰብ ትባል ዓሰብ ኮስ ዝዋይ ምንታይ ሎም ዓሰብ አባና ያትም ኮስጂ هجي حوحات أيقونين زي نايتقرأ إيرترا عصب يخون دكام حرخون أسمر يخون كل حدا إن أنا زبلوز نبرب على الملس كم زبلي رنج ممكن أنتوا تخمو إلهم سجاب يا الناس الناسنا بإيدهم تفرموا أبي سلاؤن سجاب سحل أتي مسانا تقالسوا أنت يرخيبهم كمان أريهم بتعمل زحز النجار تجير زلا سلزي تحدقاتات كلين إتنا إثيوبيا أنت خنون بتتانون في الطريق الخول كم زبل كا تجمري زلا تنام حرها
تي حدا نجار جروي زخنا نجار أمحارة تدريبه من تدريبه بعلم تقبروا نجار إلا إذا أزن أمحارة كأول حنت حيل خلوه ما يكلين ممكن أتوت حدا حيل إذا حيل يدخون فإنه علم قال علم تفقتنا ترى حيل نحنا تفقتنا أنت أيو عدل نيرنا أبزا وعلى زياكا ولا أنت زي فرمين أو تقبل خوتي نيرو بسلام بدحروا من تراي هجي كنا تحدا جاز بالكاي قالوا تفهمتنا إثيوبيا ون كل يخلقن تزعب يا حدا أبانا له كم تزبل كخاي يجون تقولي ناس يسمون كل تسمون خون خيلي وقت نجنا من سياتنا أيام تتفق ذلوا قول قاديس في حرز ذلوا من مليش يزعم مصلوا من مليش عدتها زفانا ذلوا من مليش تجارب قتلوا من مليش كم تتعلم ناي تجرا كم عرب يزمتها الذي تحدا جاس قالوا تير تراوس أنت أين أخوين نازلنا أنت أين زي رد عنا ما عندنا تعويتنا زبها النجار بيني تعوت تدخلون ذا النجار سأس تعويتي فلتن إذا عوتنا تنا يكون عوتنا تنا خويني فلتن تقرأ بيلون إحنا بلنا رئلنا سأس نشاينا دو نراشا دو نقول له خلنا زبل عقل صبتي ما بتقرأ يمكن بعلم يوم مصوم ذلوا مقالة مدينة ناي دبلوماسي خوينا زلا أبين له تعود قد فهم ذا حسبت قليله تخلي فدي بلن بعلو سلازي إذا ما نسيناتنا كبار أبرك خلال له قال كبار أبرك خلال له سلازي نحن أنت أيو نقول الناس عارية دلي نقول الناس عارية دلي بحبار كونك أبتم عبيت بقال ما نتحدى بليم يقبلكم خوني أنا خبل له بتعمل السخاء هنا وقت قبروز لهم تعرف بقازيتا بتعمل زد النقنقري مخنياتو أنا نبعلي أمباسادر نعرسات إن كلهم أبزئ مسمتكم مسقولتكم إن أنت زي كوين خم يفلت أين بركة إذا كل تعرضات قالين بوحدات سبات كي تخفل فولنتار الصرح قازيت إنياتات رئي فلت نقدر من قدي كما سكنا كادلي كما سكنا دلنا تم كما خسر حجازت إنياتات نعرسات سلازم أنت أدب زل خد تعرف هذا اللي الناي وأبزئ يكون أنا أمن زلت من نسي أبزئ يكون إذا قبر زل أبي زلوا يعود أبي زلوا يناسمت أبي تزمت زل حدا قاعد خير رأيهم ده دخلوا مسوات دخلوا قال تخفين أنا طرحت أفينا زي كنا سنقول بيتنا وانا تفينا تلازم حدا قاعد بالكاي هجون هلوي ناي ورحين أي سمونون خون خلي بعلاي حراي صبغ أتو رزنا نباهم كمتية زلنا ورحي سنة إيو زحلف خاني قنبات نيرو كلاتنا قنبات سنة نتاي مخانو بعين إيران نردويو أبز حلف معلتنا النت بوزحد دقفت قرف نتي سرعة نوايا نسعيرنا بزبل مسمس أبدا ساعة قرف كذولو تعذيبنا يمينا انتوي وانت أشكمون يركم أترزنا نتيزنا بربز حزبي أبدا ساتون ملكة عوت مخانو دقاقي مو يزارو بيهم أب كوينات جن مالت سعر الوقت ولا يتخلني هاخد لجزء كوينات ذا صعوبة كبير سلدخانة في الله أبز وان زخام أبز عمت زي أخاب خالي جزء فليزة بلوخاني بسن كتاب إثيوبيا لنبرة كوينات بوزحات إيرتراويان أديتات أبوتات دهايدا قوم زي بقولوا مالو يملس دي يملسن بوزحات هنستي سوايان يمس دي يمسن زي فلتر لا بوزحات حساناتون ولدهم ملص اليوم ملصون يوم كبدهم حقيفهم على ذلول الجيزة كم زعانة دانكيرا رئينا إذا عن تويتن كفابيل كان نبر كفت مجمرة أبتيت عن كلتين مثلا أنت تلاقين إتراخ أتخلها هزبي أب حقوسي نيرو جن نسخة ثلاث حوات كا واقع مسواس للتغفلت إذا نبر كاسمعت قال إسكان يركع أبزوان زخاني لكيعو قال غفارنا يتحبر السبب أبز حقو سلزلو بوزحات هاديثات أبوتات وين كمتي ناتكا وين كهون خل ماتيو ودي قوالي أبزولو الزول أواني موني إذا من أربعش نعاهوين بولكي مسناتكا تموكروس تحصل دخونه تمو أبوتات هاديثات زمت بيزلوس انتاي سمعيت اللون بز حدا قوالي خقبر بز حدا أخبرهم زحوقفو خلوسي بخم يخدقول سأتقل نادي انتاي مخاخط بلو نصلالة كوي احنا مجم هناك كم قبو حزب إيرترا تحقيقو حجر هيرينا بقبري مالته بحزب خنزارب تخلنا إساس سلطان كابز حزرلان دحريت بفلاي كاب كلتشان حدن دحريت كوينات أساعد شمون تنكلتشح حزب إيرترا بالسلام دكيسو سلازي حدر تحقيسي يفلتني حجي دانكيرا ناي سوات أبلع لتتهم سوات دانكيرا مقباري
مجمريا سرعة زي ناي إسياس جوجلسي قرب أمت ناي تحسا نسوات كرئيز قبؤ ويدما زلو سرعتكم مخانمة هم نفسه كف عمت ناي نسأنت بعض تبهيل زقبرلو دانكيرا أب زبانتي حزن أب زبانتي تمت أب زبانتي سدت أب زبانتهم أب مقابر نايت سرعات تأثيرهم زقويو زلو زيغاتات أب لعلقهم زقبر زلو زمت دانكيرايو إزي سيطاناو دانكيرايو من السلام مسكبر ود سبستحز دانكيرا أيكونان دانكيرا نسيت أونتيو مغنياتو حنت معلتي حنت جزينا ينصانت نابعل هايل سلاسسي زي نعدناز جزء زنبرن هاجرناز جزء زنبر سرعة حدا جزيس أبتي نعدوا يكون بعل يكون نايكال بعلات كل كل أسرات يفتح نسمعه ولا نموت تفرتو أسراتون كفتح يسمع نيرو إذا ركب كل يوم نفلطي أبناء إسيات سرعات بين نجمر مسلكها اسكبتهم أي موتات أي هلوات انفلطهم عبيتي مزانؤو بوليتيكينياتات أب إيرا عيرو تأثيرهم زلو نزيهم دفنكا زقبر دانكيرا ناي سماعتات سي بحقي ناي سماعتات دانكيرا خون خل نو زي ناي سيطاناويان دانكيرا فلدها هنا دحريت عند ساعة تميتن تسعان أربعة أبزقون يخون ناي سماعتات أخيبات ساتفا أي فلت إيه كم تعن تبويز نقول بخا أنا أحواتي نقرأك أنا أدي أبكبد عديا أبعزينيا دق أوكوي كل تحت النوتاتي أبكبد عديان زنبرا نيرن تمرعين زولدا ناي كلهم دحر نايزوم سداوي سيات سبسيبنايهم بتوم تسويهم زلو أزيهم بسحاتهم سلازي إزوم سبات سياتهم نخبرهم تبحيلو زتقبره دانكيرا ناي سيطاون تنبر ناي ملاق تخونا يكلنيو دانكيرا ناي كوينات تنبر دانكيرا ناي سلام تبهال أي كالنيو دانكيرا ناي تميتن سمئن عرقانن موتن معسرتن تزي كوينو كال أيكونان سلازي سما عنده أتا زقرم مرحكو يوم زبعو زلو زوم إرتران مساكين زي ناي بوليس حالافز زنبرة نايزجي كفلو منيستر زنبرة حد وانسي نحمام نعد إنجليز وسيو أبعد إنجليز بتحمامو ميت زي نايك ألسي تمكرو نويح زنبرو طباياتو بزي قدس إرساو زيغا أبعدو كقبر تحتيتوس إساس زنصقا سبكوي بيناي معقنيو دانكيرا نا إساسي ناي سلام دانكيرا زغون بزيكا ناي سيطاناو دانكيرا إساس غزائي ناي إرترا أبز وانزي مس حلنا زلو مس سب أونت أزاميت كاخت زاربولو زقباء سب أيكونن دقاقيمة بزعل سبزي زاربالله غزائي ناي تهاجر نسو سلزغونه بحسابو بنسو زمرحو تكبر تخيل زلا ناي طفات مسرح التختلس ጉጅለ ስለዝኾነ እቲ ካፖ ናይቶም ማፍያ ኢሳያስ ስለዝኾነ ደጋጊመ ብዛዕባ ዝዛረብ ኣለኹ እዚ ማፍያ ዝመርሐካስ እዚ ማፍያ ዝኽረ ሰማዕታት ክገብር ብቕዓት እኮ የብሉን ካብ መጀመሪኡ ክብገስ ከለና ኮይና ክንነፅጎ ዝግባአና ስለዚ ተሓጎስን ጓህን ዝበልካዮ ሄኖክ ሰብ በቲ እጉል ኣእምርኡ ክሕጎስ እንተደልዩ ብዛዕባ ነፃነት ብዛዕባ ሰማዕትነት ኣነ ክልኩሎ ኣይክእልኒ ግን ብግብሪ ሓደ ሰይጣናዊ ዝኾነ ስርዓት ሓሳዊ ዝኾነ ስርዓት እዮም ዘምልኹ ዘለው
መንግስቲ ኢልና ክንፅጉዖ ነፀግመናይ ግን ሃገር ከኣብ ትሕቲ ምቁፃሩ ከም ሓንቲ ኩባንያ ሒዙ ስለ ዘሎ ነዚ ማፍያ ስርዓት እዚ ክንዛረብ ብዛዕባኡ እንግደደሉ ኩነታት እውን ኣለና እቲ ኩነታትና ከዓ እንታይ ሃገር ሒዙልና ስለ ዘሎ እዞም ዝበልካዮም ስውኣት ኣብ ትግራይ ተሰዊኦም ዘለዉ ደቅናን ኣሕዋትናን ሕጂ ዝፀልመተ እምሮ ብሓዘን ኣሎ ግን እዞም ኣብ ዳንኬራ ናይ ስርዓት እዚ ዝዝምሩን ቀይሕ ተኸዲኖም ከም ዛርቲ ዝድብሉን ርኢኻ ከዓ ሕብረተሰብና ኣብ ሕማም ፅላለ ምህላው ገለ ወገናት ናይ ሕብረተሰብና ኣብ ናይ ፅላለ ሕማም ከም ዘለዉ ኢና ንርኢ እምበር ጥዕና ኣይኮነን ምክንያቱ ስርዓት እዚ ዝኽረ ሰማዕታት ክኽብር ብቕዓት የብሉን ሰማዕታት ቀቢሩ ኣሕዋቱ ቀቢሩ መዛኑ ቀቢሩ ዝነብር ስርዓት እዩ ሓንቲ መዓልቲ እኳ እሱር ፈቲሑ ዘይፈልጥ እዩ ዝቐትል ስርዓት እዩ ከመይ ኢልና ኢና እሞ ዝኽረ ሰማዕታት የኽብር ኣለና ኢልና ክንፅውዖ ስለዚ ንሕና ኣይንኽእልና ኣነ ኣይክእልን እየ ርግፀኛ ኣብ ዝሰልፊ ናተይ ዘለዉ ሰባት እውን ነዛ ኣየኽብርዎን እዮም እቲ ንሱ ዝገብሮ ዘሎ ተኽባሪ ኣየኽብርዎን እዮም ኣብ ገዛና ኮይንና ክነኽብር ንኽእል ብሕልናና ስርዓት ዘዋፍሮ ግን ዳንኬራ ናይ ሰይጣን ጥራሕ እዩ ካልእ ኣይኮነን ሄኖክ ሓራይ ፅቡቕ ኣቶ ረዘነ ኣቶ ትኩእ ናባኻ ክመፅእ መቐፀልታ ናይዛ ሕቶ እዚኣ ክሓተካ ዝወርሒ ሰነ ድሕሪ 3 መዓልቲ 20 ሰነ እዩ ኣብ ኤርትራ ከዓኒ ነዛ ሃገር ተባሂሉ ብፍላይ ኣብቲ ናፅነት ምምፃእ ዋጋ ዘይከፈለት ስድራ ቤት ኣላውን ትግራይ ትኽእልኒኻ ብድሕሪኡ ኣብ ሰዓብ እውን ኣብቲ ናይ 98 ኩናት እውን ፍትሓዊ ዲ ነይሩ ኣይነበረን ዘየገድስ ግን ነታ መሬት ኢሉ ዋጋ ዝኸፈለ እውን ኣዝዩ ብዙሕ ነይሩ ካብኡ እውን ህዝቢ ዘይፈልጦ ስጋብ በዓል ዓበይቲ ቃላያት ከይተረፈ ኸልካ ስጋብ በዓል ኮንጎ ኸልካ እውን ብዙሓት መንእሰያት ኣብ በዓል ሱዳን እውን ከም ዝሃለኦ እውን ይፍለጥ እዩ ውፅኢት ናይዙ ከዓኒ ብጣዕሚ ብዙሓት ብፀልመታት ስድራ ቤታት ኣለዉ ብጣዕሚ ብዙሓት ብዘኽተሙ ህፃናት ኣለዉ ብዙሓት ኣንስቲ ብዘይ በዓል ቤት ዝተረፋ ኣለዋ ነዛ መዓልቲ እዚኣ ስርዓት ከም መሸቀጥ እዩ ዝጥቀመላ ዓመት መፅኡ ስድራ ቤት ስዋኣት ንምንባይ እንዳተባሃለ ካብዝና ናይ ህግደፍ ንምምላእ ብዙሕ ዝግበር ጎስጓስ ኣሎ ኣብ እቲ ባይታ ክትሪኦ ከለካ ግን እቲ ስርዓት ስድራ ቤት ስዋኣት ሓጊዙን ኣይፈልጥኒ ሕሉፍ ሓሊፎም ኣብቲ ናታውቶም ቴሌቭዥን ሓደ ግዜ 5 ደቂ ዝተሰዋሲ ግራም ሓደር ኮይና ሓደ ካብ ወፃኢ ዝመፀ ረኺብዋ ኢሎም ከይሓፈሩ እውን ኣብቲ ቴሌቭዥን ናቶም ኣምፅኦማ ነይሮም ክሳብ ክንደዚ እዩ ኣብ ልዕሊ እቶም ስድራ ቤት ስውኣት ተኣሽሙ ዘብል ስለዚ ህዝቢ ነዚ ሸቐጥ ናይ ስርዓት ብዝግባእ ዝተረድኦ ዶ መስለካ ትኩእ ንዓኻ ኸኒ ስውእ ማለት እንታይ ማለት እዩ እስኻ ተጋላይ ናይ ጀብሃ ኢኻ ግፀኛ ብዙሓት ብፅኦትካ እውን ኣብቲ ናይ ቃልሲ ህይወት ዝተሰውኡ ኩሉ ይኽእሉ እዮም ስለዚ ንዓኻ ብውልቂ ስውእ እንታይ ማለት እዩ ግን ተኻሊተን ከዓ ህዝቢ ኤርትራ ነዚ ሸቐጥ ናይ ስርዓት ብዝግባእ ዝርድኦ ደሎ መስለካ ዶ ደንኪ ብጣዕሚ እንታይ ክንገብር ኢልካና ዝሕዝን ሕቶታት ብጣዕሚ ከቢድ ሕቶታት ናይ ከቢድ እዚ ልክዕ ከም ዝበልካ ነዊሕ ዓመታት ኣብ ቃልሲ ብዙሓት መስዋእት ንሱ ኢኻ ዘቃልሰና ብዙሓት ቤተሰብ እኮ ናብራኻ ዘይትገብር ዶ እንታይ ዶ ዘይትገብር ዶ ገለ ዝብል ይመፅእ እዩ ካብ መጀመርያ እዝታት ሓደ ካብቲ ናይ ዘቃልሰኒ ነገራት መስዋእቲ ከቢድ እዩ ነግረ መንገደይ ክዝክሮም ልክዕ ከምዚ ናይ ረዘና ሓወይ ዝበሎ ብዙሓት እዮም ተሰዊኦም ናብቲ ገዛና ኣብ ኮታተይሲ ክልቲኦም ሓዝን ኩሉ ሰብ ከማ ነዚኦም ክዝክሮም ይግባእ ኣብ ኮታተይ ክልተ ዕቁባይ ወልዱ ኣንጎሰም ወልዱ ዝበሃሉ ክልቲኦም መምስ ሰበይቶም ተሰዊኦም ንሱ እቲ ዝያዳ ዝገብሮ መምስ ሰበይቶም ኣንጎሰም ከዓ ክልቲኦም ሰበይቶም ካብ ዓዲ ዝኸደት ተሰዊያ ኣብ ሜዳ ከዓ ዝተላለዩ ሓደ ወዲ ዝወለደላ ከዓ ተሰዊያ ክልተ ሰበይቱ ስለዚ መስዋእቲ ብቲ ሃገርና ዝሕዝን እዩ ናልካ ረዘነ 3 ኣሕዋት ተሰዊኦም ክነኽብሮ ግባኣና ክንዝክር ይግባኣና ግን ከመይ ጌርካ እዚ ከም ዝበልካ መሸቀጢ ቀዳይ ነገር ሓደ 20 ሰነ ኢልካ ከተውፅእ መሰል የብሉ ሕጋውነት የብሉ 20 ሰነ ዝብል ኢንፋክት እንታይ ኢሎም መሰለካ ኣብ 2004 ሓደ 17 ሕቶታት ኣውፅአሲ እዚ 10 ሰነ ስለምንታይ ተመሪፃ ኢለ ሕቶ ነይሩ ኣብ ኢንተርኔት ገለ ዝመለሱለይ ኢሎም 20 ሰነ እሳያስ ኣብ ችቸሮ ዝኣተወላ ምክንያቱ ብናፅነት ኣብ ህዝቢ ከም ዘይግደስ ከዓ ድሕሪ ወርሒ ኣቱ ድሕሪ ወርሒ እዩ ነፃ ኮይና ሃገርሲ ካብ ዓዲ እንግሊዝን ገለን ኮለል ክብልሲ ድሕሪ ወርሒ ኣትዩ ኣብ ኣስመራ ንሶም ኣብ ኣስመራ ነይርኩም ዝክርዎ ትኾኑ
ስለዚህ እንታይ ለምን መሰለካ 10 ሰነሲ ባዕሉ ተሰብ እንታይ ዝግምት ዝበዝሐ ተሰውላ መዓልቲ ዝብል ዝበዝሐ ተሰውላ ምዃኑ ጭብጥ የለን ናይ ባዕሉ እያ ስለዚ ከም ዝረዘን ሕወይ ዝበሎ እቲ ንሱ ከኽብር መሰል የብሉን ሞራል የብሉን ምክንያቱ ንስውኣት መመልሽ ዘጥፍእ ዘሎ እንደቂ ስውኣት ኣይሓሊ ስድራ ስውኣት ኣይንሓሊ ፀፊእና ኢና ኣብኡ የለን ንሱ ኮብ ገቦ እዩ ዝነብር ኣብ ገቦ ዝበለና በዓል ክንውዕሎ ይንኽእልና እንታይ ሕጋውነት እውን የብሉ ሓደ ህዝባዊ በዓል ወይ ሃገራዊ በዓል እንተኮይኑ ናይ ስውኣት ይኹን ናይ ናፅነት ይኹን ናይ ገለ ብፓርላማ ባይቶ ህዝቢ ባይቶ ናተገይሩ እዩ ዝወስን እዚ ግን ባዕሉ ዘዝሃበና ስለዚ እዛ መዓልቲ እዚኣ ምናልባት ሓደ ካብ ጀርመን ይኸም ኢልኒ ኣብርሃም ወይ ገለ ዝበሃል ሽሙ ይህልወኒ ኢልኒ እዚኣ መዓልቲ ናፅነት መዓልቲ ስውኣት ኣይኮነትን ንሱ ዝኣተወላ ኢልኒ ክትከውን ትኽእል እያ ስለዚ ንሕና ንስውኣት ነኽብሮም ንዝክሮም ከም ዝበልኩ ኮይ ኣብ ገዛና እብለካ ኣሎ ኣብ ገዛና እንዳ መድሓኒ ዝበሃሉ 10 ስለ ዝወለዱ ብሓቆይ መድሓኒ 5 ጓል 5 ወዲ ስለ ዝወለዱ ሓደ ካብኣታቶም ብሓቆይ ቅባዝቂ 14 ወሊዶም መብዛሕትኡ ጠፊኡ ዘሎ እቲ ገዛና እዩ መስዋዕት ደኣ ንስውኣት ንዝክር ነኽብር ግን ኣበይ እሞ እዚ ግን ከምዚ ዝበልካ እየ መእከቢ ገንዘብ መቆፃፀርነት ህዝቢ እንደገና ከዓ ንመስዋዕት ክዳለዉ ከምኡ ገብር ብስውኣት ሓሊኻ ማለት ንመስዋዕት እውን የዳልዎም ማለት እዚኣ ሓሊፋት ሓንቲ ትመፅእ እዚ ህዝብና ስለምንታይ እዚ ሓትት ስለምንታይ ጠፊእና ዘይብል ኣክን መዓልቲ ስውኣት ኣክን ናፅነት ተዓዊትና ትግራይ ወላ ሕጂ እውን እንተኾነ ንምንታይ ጠፊእና ዘይብል እቲ ዝገርም ነገር ንምንታይ ሲ ኣብኡ ይስውኡ ኣሎ እዞም ደቀና ኣብዛ ትግራይ ንኣብነት ናይ ትማልሲ ንምንታይ ይኸይድ እንታይ ንክገብሩ ኣብን ትግራይ ይበኣሱስ ናቶም ኣሕዋትዮም ህልካ ተዓሪቆም ከማነቲ ናቶም ጉዳይ ንሕናስ እንታይ እተወናብኡ ስጋብ ክንዲ ዝኣክል መስዋዕቲ ብምሉእ ሓይልታት ናይ ኤርትራ ኣትዮም እንድሕር ዳ ውግእ ነይሩ ስጋብ ክንደይ መስዋዕቲ ተኸፊሉ ከም ዘሎ ትፈልጥ ዶ ስለዚ እንታይ ኣዝብ ዘለኹ እዚ ህዝብና ክሓስብ ኣለዎ ሕጂ እውን እንትኾነ ተረፍ እንተሎ እምበር ህዝብና እውን ይጠፍእ ኣሎ እዚ ወፃ ዘሎ ግን እንታይ ሕማም ሒዝዎ ኢኻ ትብል በዓል ኣብ መስዋዕቲ ከመምፃኻ ኣብዛ ሓፍትና ዩዲዳ ገለ ዘሎ ኣትብል መስለኒ ሓንቲ ተኣሽሙ ናይ ዘለናዮ ሸው ኣብኣ ዝመፁ ደቂ ስውኣት እንታይ ኢሎም መስለካ ብጣዕሚ ኩሉ ደስ ኢላትን ዝቐረባ ግዜ እቲ መዓልቲ ናፅነት ዘይኮነስ ኢሎም መዓልቲ ፅልኢ እዮም ዘኽብሩ ዘለዉ ኢሎም መዓልቲ ናፅነት ዘይኮነስ መዓልቲ ፅልኢ ንወያነ ስዒርናያ ዶ ገለመለ እዩ እቲ ጉዳይ እምበር ናፅነት ገለመለ ዝበሃል ኣብ ሓንጎላ መዘረባ እውን የለን እዩ ናይ ብሓቂ መዓልቲ ፅልኢ ስለዚ እዚ መንእሰይ ክሓስብ ክኽእል ኣለዎ ኣብ ኢትዮጵያ እንታይ ዓይነት ሕማም ይኸማ ናብ ኢትዮጵያ ሃዲምካ እሞ ካብ ኢትዮጵያ ተብዕል እንታይ ይብሉካ ተማምሓራ እንታይ ይብሉካ ቶም ተጋሩ ድሓን እንተ ነርካ ኣብቲ ዓድኻ ዘይተብዕላ ስለዚ ናይ ስውኣት ከዓ ልክዕ ከምኡ እዩ ንሕና ክነኽብሮም ይግባእ ስውኣትና ክቡራት እዮም ኩሎም ዝተሰውኡ ምእንትና እዮም ተሰው እዮም ምእንቲ ህዝቢ እዮም ተሰው እዮም እኮ ክንደይ ጀጋኑ ክንደይ ምሁራት ክንደይ ገለ እኮ ኢና ጥፊእና ኣሸሓት እኮ እዩ ዝቁፅር ዝብልካ ናይ ህዝባዊ ግንባር ዋጋ እዩ ኣብ ጀብሃ ጥራሕ 84,000 ምዝጉባት ስውኣት ነይሩ ኣብ ጀብሃ ጥራሕ ዝብለካ ደፎ ናይ ህዝባዊ ግንባር እቲ ቁፅሪ መወዳእታ ይብሉ ስለዚ ንሕና ብዛዕባ ብመስዋዕቲ ምሽቃጡ ዝገርመካ እዩ ንሕና ብስውኣትና ንሓዝን ከም ዝበልኩኻ እዚ ተኽሊ ዓርከይ ዝበልኩኻ ወዲ መፅኡ ገማን በዚ ከባቢ ኣሎ ገለ መለታት ገለ ብቴሌፎን ዝክሮም ስውኣት ዳ ንዝክሮም ይግባእ ክቡራት እንዲዮም ግን እዚ መንግስቲ እዚ ንኦም ሓሊ ይፈልጥን እዩ ደቆም ፋሕ ኢሎም ኣለዉ ናልካ እዞም ክልተ እኳ ዘረቡ ደቂ ስውኣት ስለዚ ናይ ስውኣት መዓልቲ የብሉ ናይ ናፅነት መዓልቲ የብሉ እዚ ዘኽብሮ ንሕና ክነኽብሮ የብልናን ክነኽብሮ ከዓ ኣይኮንናን ኣብ በብልብና ክነኽብሮ ኢና ክንቃለስ ኣለና እዚ ሰይጣን ዝኾነ ስርዓት ኣልጊስና ፍትሒ ክነምፅእ እየ ዝብል ይቕኒየለይ ሓራይ ፅቡቕ ናብ መወዳእታ ገፅ እየ ዝኸይድ ዘለኹ ኣቶ ረዘነ ናይ መወዳእታ ሕቶ ናባኹም ከብላ እያ ብድሕሪኡ ናይ መዛዘሚ መልእኽቲ ኣለኩም ዕድል ክወኩም እየ ኩናት ማለት ሞት እዩ ስንክልና ዕንወት ማለት እዩ ኣብ ዝሓለፈ ቀረባ መዓልታት ኣብ ትግራይ ዝተዓዘብናዮ እንተ ነይሩ ስንኩላን ኩናት ትግራይ ብዛዕባ ጎዲሉና ዝብልዎ መሰል ክሓቱ ርኢና ብኣንፃሩ ኣብ ኤርትራ ግን ብዛዕባ ኣብ ትግራይ ሰንኮል ይኹን ዝሞቱ ዝተዋሃበ ሓበሬታ ያለን ብባህሪ እቲ ስርዓት እውን ንክትሓትት ዘፍክር ኣይኮነን ምክንያቱ ኣብ 94 ከም ዝረኣናዮ ልክዕ ከምዚ እዞም ኣብ ትግራይ ዘለዉ ዝሓትዎ ዝነበሩ ተመሳሳሊ ትሕቶ ፍልልይ እውን የብሉን ናይዞም ኣብ ትግራይ ዝረኣናዮም በቶም ሓለፍቲ ፈታሕ ኣይፈታሕ ብዘየገድስ ብዝወሓደ በግባብ ክብሪ ዝሓለዎ ክኾን ከሎ ኣብ ኤርትራ ግን ስንኩላን ብጥይት እዩ ተመሊሱሎም ልዕሊ ኩሉ ከዓኒ ኣብዚ 3 መዓልቲ ተሪፉሉ ኣብ ዘሎ ግዜ
ምንም ነገር ወን ስርዓት ዝዛርቦ ነገር የለን ስንኩላን ክህልውኻ ምዉታት ስውኣት ክህልውኻ ባህርያዊ ኩናት እንድሕር ኣትኻ ሓፂን ለበስ ኣይኮንካን ግን ሳብ ሕጂ ንሰምዖ ነገር ውን የለን በስርዓት ኣብ ልዕልቲ ህዝቢ እዚ ክሳብ ክንደይ ንዕቐት እዩ ኣብ ልዕልቲ ህዝቢ ኣብዚ ሰዓት እዚ ኸኒ ህዝቢ ኤርትራ እንታይ እዩ ክሓትት ዘለዎ እቶም ልክ ከምቶም ኣብ ትግራይ ዝረኣናዮም ኣካለ ስንኩላን መሰሎም ስለ ዝተነፍጎም ወይ ከዓ ዝግባአና ዝብልዎ ስለ ዝሰኣኑ ርኢናዮም ማለት እዩ ወፂኦም ዓዊሎም ነቲ መንግስቲ ውን እቲ ስምዒቶም ውን ክገልፁ ርኢና ኣብዚ እዋን እዚ ኸና ህዝቢ ኤርትራ እንታይ ክኸውን ዘለዎ ንዓኻያቶ ሮዘነ እንታይ እሞ ደይ ከምዚ ክንብሎ ፀናሕናዩ ሄኖክ እቲ ናይ ኣብ ትግራይ ዝተኻየደ ኩናት ብዙሕ ሰብ ለኪሙ ከም ዘሎ ዝተፈልጠ ነገር እንድዩ እቲ ሰብ ግን እቲ ወላዲት በቲ ስርዓት ተዓፊኑ ዝነብር ምዃኑ ውሽጢ ኩላትና ዘይንስሕቶ እዩ እዞም ስንኩላት ናይ ትግራይሲ ተንቀሳቒሶም ሰላማዊ ሰልፊ ኣካይዶም ዓቆም እዮም እቶም ናይ ኤርትራ ግን ከምቲ ዘኪርካያ ዘለኻ ዝረኸብዎ መዓት ኣብ ልዕሊኦም ንፈልጦ እዩ ብታሪክ ክገርመኩም ኣይግብኦን እዩ ኣነ 2001 ኤርትራ ምስኮትኩ ወይ ምስኦም ስለ ዝነበርኩ ኣብ ቃኘው ስቴሽን ነቲ ናይ ስንኩላን መደበር ክንርኢ ከድና ነርና ኣብኡ ሓደ ፀገም ኣጋጢሙና ምስ ረኣይና ክንበፅሖም ዲና መፂና ወላስ ንዖም ርኢና መምሃሪ ዲና ክንገብሮም መፂና ንዖም ርኢና ክንገብሮ ንኽእል ነገር ነይሩ ድዩ ምናልባት ከም ዝኣመሰለ ኣብ እምርኦም ሕምብሊል ስለ ዝበለ ብቆርኖም ከም ተቐበሉና ይርዳእ ኣነ ተሓቢኤ ሽዑ ከላይ ኣብ እምባትካላ ውን ከድና እምባትካላ ዝነበረት ጉዕዞ ካልኣይቲ ናይ ቃኘው ስቴሽን ነይራ ጅምር ምሰበልና ብታ መደበር ናቶም ክንኣቱ ሓንቲ ዓባይ ገረብ ነይራ ዋዕይ ውን ስለ ዝነበረ ኣብታ ፅላል ኮይነ ንነፍሰይ ምስ ነፍሰይ ክዛረብ ጀሚረ ምስ ነፍሰይ ከዓ ተዛሪበ ኣብቶም ቅድሚ ናይቶም ስንኩላን ከይደ ኣብ ቅድሚኦም ኮይነ ክዛረብ ብቕዓት ኣይነበረንን እንታይ መይለ ክዛረቦም እዞም ሰባት እዚኣቶም ቶም ዝሪእኽዎም ገለ ካብኦም ነታ ፈተነ ኣካይዶማ ድማ እታ መልሲ ጥይት ኮይና እዚ ስርዓትና ኢሳያስ ነውራም ዝኾነ ስርዓት እዩ ነውሪ ዝገብር ስርዓት እዩ ስንኩላን ዝቐትል ስርዓት ሰላማዊ ሰልፊ ዘይቅበል ስርዓት እዩ እሞ ህዝቢ ኤርትራ ካብኡ ጀሚርካ ዝነብሮ ዘሎ ህይወት ኩላትና ተረዲእናያን ፈሊጥናያን ኣለና ካብ ኢሳያስ ክርከብ ዝኽእል ሓገዝ ናይ ሕልና ይኹን ሰብኣውነት የለን ክንቀብፆ ዘለና ስርዓት እዩ ብዛዕባኡ ክንዛረብ ምዓልና ውን ሓደ ካብቲ ዘሕዝን እዩ ምልስ ኢልካ እንድሕር ኢኻዮ ብዛዕባኡ ክንዛረብ ኣይግባአና ነይሩ ስራሕና ጥራሕና ክንሰርሕ ዝግባአና ነይሩ ግን ሓቅኻ ሄኖክ ፋሒልና ስለ ዘለና ምጥርናፍና ክሕይል ዝኽእል መገድን ምፍጣር ውን ካብቲ ዘምፀኻ ሕቶታት ስለ ዝኾነ ግድነት እዩ ክንዛረብ ኣብ 1992 ዝተገብረ ናይ ሰማዕታት ምንጋር ኣብታ ዓድና ኣጋጣሚ ሽዑ ኣብታ ኣወጀትላ ኣብኣ ነይራ ኣብታ ባይቶ ነይራ ምስ ህዝቢ ድሕሪኡ ንስድራይሲ 30,000 ብርዲ ነይሩ ሽዑ ናቕፋ 30,000 ብር ሂቦም ብር ናይ ሰለስቶም 30,000 ብር ተዋሂቦም በተን 30,000 ኣነ እኳ ክሪአን ከለኹ ከምዘን 30 ቅርሺ ናይ ይሁዳ ኣስቀረታዊ ንምልላይ ኢየሱስ ተጠቕመላ ከማ ኮይና ትስማዓኒ ስለምንታሰካ ነቲ ህዝቢ በዘን ነቕራሽ እዚኣተን ዓፊኑ ፅንሕ ኢሉ እታ ደጋጊመ ዝነግረኩም ሄኖክ ፅንሕ ኢሉ ነዞም 30 ቅርሺ ዝሃቦም
ካብታ ስሪሖም ስድሮኦም ደቆም ናብርኦም ዝናብዩላ ዝነበሩ መሬት ናይ ባሕሪ ሰጉግዎም ምስ ሰጎጎም እዞም ሰባት እዚኣቶም ኣብታ ታሕቲ ምቁፃሩ ብድኽነት ተኣሲሮም ክነብሩ ገይርዎም ፅጉባት ነይሮም ኣብቲ ባሕሪ ዒል ነይራ በጊዕ ነይራ ብዕራይ ነይሩ ላም ነይራ ኣድጊ ነይሩ ወዘተ ልዕሊ ኩሉ ግን ዓመት ከብልዖም ዝኽእል እኽሊ ካብዚ ባሕሪ የእትዉ ነይሮም እዞም ዝብለካ ዘለኹ ገባር 5 ኣይኮኑን 5,000 ዝኾኑ 6,000 ዝኾኑ እዮም ምስቶም ቆም ቆፂርካ ክንደይ ህዝቢ ዝናበረሉ ዝነበረ መሬት እዩ ኣውፂዎም 30 ቅርሺ እምበር ከምታ መትሓዚ ናይ የሱስ ዝኾነት ናይ ይሁዳ ከም ዓያ ኣነ ብኸመይ ክትርጉማ ዝኽእል ስለዚ ካብ ኢሳያስ ክመፅእ ዝኽእል ሰናይ ነገር የለን ካብ ኢሳያስ ዝመፅእ መዓት መከራ ጥሜት ሕማም ድኽነት ስደት ማእሰርቲ ጭቆና እዚኦም እዮም መግለፂ ናይ ኢሳያስ ኣብዚኦም ወፂና ንኢሳያስ ክንገልጾ ኣይንኽእልን ኢና ናይ ሰላም ሰብ ኣይኮነን ናይ ኩናት ሰብ እዩ ክጠፍኣልና ኣገባብ ቃልስና ከነሳውር ዝግባአና ህዝቢና ዞም ንዛረብ ዘለና እውን ኣካልናቱ ኢና ኣነ ብከምዚ እያ ክገልፃ ዝኽእል ኤኖክ راي صبو اتورا زانا خمس بول كوت زنبرن حتات ودي الله ام وداتا من الواش اقداس تبلو جن كازير علنا نجر نحرا له خينو ناي موداتا عدل كوكمي اتتكو باخا جمره ترابيلكا ناي موداتا مزازه مقال كتبر يا صبو يغني لي هنا طعم يغني لنا صبو بزينيرو يا اتي تنقبر زلنا خلته 3 نغرات الله بالان هذا نغرت من اسي حلافنا تشكم الله رجينا بعبيتي مستعدماتات نقولنا انا عبيتي انا قدم ودبات قالوا انت تخدول زي كونه تبنسي حلافنا تشكم على حلافنا نقوم يا هاجر نقوم يا انت وصا زلخ اب فله اب عدي اندا تغففديو اندا غلدي ناوقنا غلد صفال انت وصا زلو من سيغن تحسب خلالو زعبا ارسرا زعبا حزب ارسرا انت مرت طب قدمنا بزخود يبلون ግን ምስ ጎረባቢትና ሰላም ክንፈጥር እዚ ናይ ትግራይ ጉዳይ ከዓ ከም ዝበልኮ ማለት እዩ نوح عبعدا زخفل نجاراتي حد يقول لنا زخي زلو تسألي خنصبره فقري خلينا نقص عرتها تكايد له ناب الناس زي تنسى إرتراويان أنت قارن زبل أبعد إنجليز بزهج بزلك أنا كمان أدبرتايز قبل زنبرو بزحات أبناء بزحات هاجرات بزح من إسيات بزح سب يساتفوا له كاب فنلندا خيترا في كاب عد كاب كندا سويدن الله عد إنجليز الله نرويج الله قال بزحات يساتفوا له سلزة حدا نبعرك إن سلام كان كاين مزهز بزي بحوار صرح يقبأ مالتي خنا دعس يقبأ مخنياتو زين حوار نوح بزح خف لنا زخل نجارات سلزقانة أبزي خنصعر كم زلنا نقدر من قدي كمان هجي أبدي جولاي 21 22 27 عسران حدا عمل حملة عسران حدا عسران كنت عسران سلسة أفرانكفورت حدا عم بعلال إذا بعلى زخ أسلاسة شيء أبونا دنزي بلهم صقومات راح يكون أبونا دنزي بلهم قول عسى 3 شيء قالوا أب تقرأ أبونا دنز قتلوا أنت بمحارن أنت بفنون أنت أنا نزيانو محجازتي خن علامة تخلى علامة أخرى بحوار حولنا المفترة مونج خلته حزبي سلازي زي ما بأوروبا أنا سبعنا زلوا بأكاد تتساتفوا تخلى أب أمريكان قالن زلوا خاتيكت كجز قال مالتات زي عنتيا بأنا بزملكات جن أب كبد شجري نازلن كنت عنده وزبلنا أب كبد سلازلنا تتنا من إساءة والدبار متمنا من إساءة والدباسي خلى أي زي بلا الله خان نوفي يجون قال بقال نبعله نوفي نايود بناي برهمة أبو عمر سلازوان قالوا أتون أنت اليوم مالتي سلازي زي ما نسأل إساءة والدبار بحبار كانوا كسروا خول له مسانا وانت وانا مستمع بيتي ندل يومنا يدلينا ندل يوم نمنتهي نهزم خنا دعم سلازي أكن مزراب ترى حمشت عمد كل المبال مزراب تركم يقولون حدث كلنا خنود بالنا أنت تودي بك حيله الوقت مالتي حيل أنت لك خانس الأخ تسعد سلازي خن بعد برهمة أي فمانيفستو لنا قال لنا يبليو السوق خلا يكون بنات يرادا وبقى يكبر يكون لنجم شنفرات تعذبت زلوا مرحنا تمس مدبعيه الوكا قوام الوكا نسرعت كتلك استسعد سعر كم زمن كوس خول له نبدأ بقصها مخنات برمت كنترول كسعر الحيل يكون
ስለዚህ እንታይ ዝብል ዘለኹ መንእሰያት ኣድሕኖ ሃገርኩም ኣድሕኖ ንሕና ከኣለና ስጋብ ግዜና ክንሕግዝ ንኽእል ማለት እዩ ስለዚ ንኻልኦት ብሌም ኣይንግበር ተወፊኻ እዩ ናይ ቀደም ቃልስኩም ስሳታት ዋላ በዓል ኣነ ዋላ ብነፍሰይ ክንደይ ግዜ ኢለኩም እንዴ ኣብታ 9ይ ክፍሊ ደቀ መሓረ መስከርኩ ኣብ ቦርዱ እዩ ነይሩ ሽመይ ናበይ ናብ ጀነራላት ወንጌል ዝበሃል ገለ ክንከይድ ወገዲፍና ኮይና ንቃልሲ መሪፅና ድሓር ስለዚ እንታይ ዝብል ዘለኹ እቲ መንእሰይ ሓቦ ይበል ኣብ ዘይኮን ኮለላ ይንበል ባንዴራታት ሕዝካ ምዕንዛርን ገለን ዘይኮነስ ሓቦ ንበል ንህዝብና ነድሕር መንእሰይ ከድሕን እየ ዘለዎ ግን እቲ ተጠርኒፉ ዘሎ ብሪጌድ ንሓመዱ ብሩህ መጻኢ ይኣክል ፍልልያ ይረኣኹሉን ኣለ ፍልልያ ይረኣኹሉን እዚኦም ኣብ ሓደ መፅኦም ህዝቦም ከድሕኑ ክፅዕሩ ኣለዎም ማለት እዩ ብጣዕሚ ይቐኒየለይ يغني أتو تكو أتو رزنة نايم ودات عدل كبكة يغني اللي هناك تابي تبوق حتى تاتي غريب كخم وترو اتملسي سبزر خون دما تسفى قبر نيساس نقبطو كبوت سبيو نايتفات سبيو إذا خنقبر كعب أمرك فلايتن بوليتكان ودبات تناي لمدي ودبات كوينان سنحا نوحي وان تقالسا نقبطو صاوعيتين السيو نيساس لدرقبنا كفلالينا زي كونس كتعراف نفنا يزقبو أبتنات ورار أجندا كابنوسا التحساس بانا نصري حدش استراتيجي حدش أجابب قالسي نمنئسي زعدم نهاجر حرازوس نهزب السكم بوليتيكا كساب حجز خدنا يقعزو أي تقمن مو حدش قعزو نتقم إلى إمباكتس أو عتي نتن بوليتيكان ودباتيو أنا أكالناتكم يه جن عقب سلزي كونكي هم إلى الزارب زلهو حبيرنا خنا عقب حدش استراتيجي محنصاص كدلينا اي كابزلنا عقش كسموسا كدلينا اي عاويل الزارب الله مخنياتو اب عقش كس ربحاي باللين اب دبزاز زخونه بوليتيكا ربحاي باللين نيساس زيلقس بوليتيكا ربحاي باللين اسو سلا زخونه كلتيو نزازين لبوانيو يغني الله هنو يغني اللي أنا وندقيمة يمسكناكم أتو تكو تسفاكم وهو أتو ردنا تسفاتيون مسيخم أبزي دلكم حساب مساي مكفالكم خمو هاني أبتي زمت دلو حملة أب فرانكفورت جيرمان دلكم وعلى ناي سلفهم سلفي هزبي هاني عود كونلكم يمنا بغطسالي بهال حساب انت حسون كن رهب تسفاي قبر كساب شعو سنايك لنا خلاتنا ثانك يو يغني لنا هنا